салом бинандагони азиз, чун ҳамеша дар ин барнома мо нафаронеро даъват мекунем ва бо онҳо ҳам суҳбат мешавем ки дар озмуни ҷумҳуравии фуруғи субҳи донои китоб аст ширкат варзиданд. Инак меҳмони барномаи имрӯзаи мо ҳастанд Мадинаи Ҷамолиддин, ғолиби ҷойи дуюм дар номинатсияи хондан ва аз бар намудани осори адабиёти ҷаҳон, ки эшонро ба барнома хушомадед мегӯем. طول 2 سال است که با تشبث اساسگذار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، آزمون فروغ صبح دانایی کتاب است برگزار می‌گردد. این آزمون تمام قشر جامعه را به مطالعه کتاب جلب نمود. سال گذشته من نیز در این آزمون شرکت ورزیده بودم و امسال تصمیم گرفتم و در ادبیات جهانی شرکت ورزیدم. ما در رفت آزمون در دور نهایی طول چند روز در کتابخانه ملی جمع اومده بودیم. در آنجا دوستان زیادی را پیدا کردیم. در این آزمون نه تنها ما دانش خود را میسنجیم بلکه با دوستان زیادی شناس میشویم. من در این آزمون شرکت ورزیدم و سزاوار جای دوم گشتم. کتاب هایی که مطالعه نمودم همش از روی نامیناسیون بود. 75 نامگو و 2000 مصرع شعری. 2000 مصرع شعری از گیوته، رابرت بیارنز، ویلیام شکسپیر، گنری براکس، Альгери Данте, Ян Купала, Якуб Колас, Александр Сергеевич Пушкин, Михаил Лермонтов, Сергей Есенин, Мухаммад Иқболи Лохури و غیرها. نامگوی اثرها باشد از جک لندن، گید موپاسان، ارنست همینگوی، ریونوسکی آکوتاگاوا، خالد حسینی، جان گرین، لیپینکند و غیرها را مطالعه نمودم. саломат бошед Мадина бону. Чуноне ки худи шумо қайд кардед, соли гузашта низ дар озмуни ҷумҳуравӣ ширкат варзида будед, вале аз рӯи номинатсияи хондан ва аз бар намудани осори адабиёти муосир. Чунин буд? Пас чаро тасмим гирифтед ки имсол номинатсияро иваз кунед? سالی گذشته من انتخاب کرده بودم ادبیات معاصر تاجیک را، چون این نامیناسیون برای من خیلی دشوار بود. من در صنف تعلیماتش با زبان روسی تحصیل میکنم و امسال کوشش نمودم که در ادبیات جهان شرکت ورزم و عموما ادبیات جهان برای ما جوانان نورسان خیلی مفید است، چون که ما با عرف و عادت و فرهنگ جهانیان نیز آشنا میشویم. ҳар нафаре ки дар номинатсияи хондан ва аз бар намудани осори адабиёти ҷаҳон, адибони ҷаҳонӣ иштирок меварзад, китобҳоро мехоҳад ки бо таври аслияш, яъне дар нусхаи аслӣ мутолиа кунад. шумо донандаи забонҳои хориҷӣ ҳастед? زبان آلمانی را با معلمه سویتلانا استانیسلاونا می‌آموزم. زبان انگلیسی را باشد در امریکن سکول می‌آموزم و کتاب‌ها را من بعضی‌هاشون را با زبان اصلیش مطالعه کردم، بعضی‌هاشون را با ترجمه. با ترجمه هم خیلی خوب است و با زبان اصلی نیست خوب است، چون که با زبان اصلی نویسنده و ما میخواد فکری خود را بیان نماید، ولی وقتی که ترجمه می شود این فکری ترجمان است و با فکر من ما باید هم اصلش را خوانیم و هم ترجمه اش را. من کتاب الکساندر سرگیویچ پوشکین را کاپیتانسکایا дочка لرمонтов گروی нашего времени را با زبان اصلیش با زبان روسی مطالعه نمودم. دیگر کتاب ها باشد با ترجمه. رومئو و جولیت را نصفش را با زبان انگلیسی مطالعه کردم، ولی چون این ادبیات کلاسیک بود، ادبیات کلاسیک جهانی بود، خیلی دشوار فهم بود و برای همین با زبان روسی مطالعه کردم، چون که من میخواستم که درکش نمایم که این کتاب درباره چی بود. خب مدینه بانو، چون شما داننده زبان های خارجی هستید، پس حتما مصرع‌های شعری را نیز با زبان خارجی از بر نموده اید. پس بیایید برای بینندگان یک چند مصرع شعری را پیشنهاد میکنیم. البته با زبان‌های خارجی. با کدام زبان میخواهید امروز برای ما شعر قرائت کنید؟ با همه زبان هم، با زبان آلمانی، هم انگلیسی، هم روسی. مرحمت. Johann Wolfgang von Goethe, der Abschied. Lass mein Auge den Abschied sagen, den mein Mund nicht nehmen kann. Schwer, wie schwer ist zu tragen, und ich bin doch sonst ein Mann. Traurig wird in dieser Stunde, sie ist die Liebe, süßes Pfand, kalt der Kuss von deinem Munde, matt der Druck von deiner Hand. Sonst ein leicht gestohlenes Mäulchen, oh wie hart ist mich entzückt, so erfreut uns allfallen, dass man früh im Jetzt gepflückt. Doch ich pflück nun kein Kranz hin, keine Rose mehr für dich,
Frühling ist. Es liebt Franz hin, aber leider Herbst für mich. اکنون شرح میدهیم شما این زمان چی گفته درباره چی شعر خواندید؟ من ترجمه این شعر را نیز از خود نمودم. ارتور گاردیوک این را ترجمه به زبان روسی کرده است. یعنی در شکل نظمی؟ بله. مرحمت. Взором вымолвил молчание, что уста не скажут век. Трудно, трудно расстояние, пусть и сильный человек. Грустен будет в том мгновение, сам любви, залог живой, томно рук прикосновение, поцелуй мне жарок твой. Был ротик нежный, как он мог меня зажечь, так фиалочки подснежной, нам мила простая речь. Мне ж не плесть тебе веночек, не дарить, как прежде роз. Нас Франциском, мой дружочек, средь весны убил мороз. اون زبان‌هایی که شما گفتید از بر کرده اید و میدونید زبانی الکه با زبانی روسی شعر خواندید و همزمان آلمانی. اکنون بیاید برای بینندگان با زبانی انگلیسی شعری پیشنهاد میکنیم. Dushanbe, an old and modern city, alive and full of beauty. It's always nice and clean, you never see it dirty. It's our Dushanbe, it's our Dushanbe. The streets are neat and white, like a pretty pride. The people jolly laugh when the mow sit by side. It's our Dushanbe, it's our Dushanbe. Your cities will touch, nowhere we find such. Oh, our dear city, we like you very much. It's our Dushanbe, it's our Dushanbe. تشکر مدینه بانو. چون که گفتیم شما چون سال گذشته در دیگر نومیناسیون شرکت ورزیده بودید امسال باشد از روی نومیناسیون ازیاد کردن خواندن آثار ادیبان جهانی شرکت ورزیدید و در طول عموما یک سال تقریبا یک سال شما توانستید که 75 اثر مطالعه کنید. این برایتان چگونه میسر شد؟ بعضی کتاب‌ها با من دشوار فهم بودند. کتاب‌هایی که از ادبیات جهان ولی ادبیات کلاسیکی آنها با من دشوار بود. ادبیات معاصرش آنقدر دشوار نبود چون که کلاسیکان کلمه‌های دشوار را در آنجا وارد می‌کنند. مثلا کتاب‌های داستایفسکی بعضیشان دشوار فهم بودند. از گیت موپاسان با ترجمه تاجیکی مطالعه کردم با فکرم دشوار نبود برای من. عموما بعضیشان با من دشوار بود بعضیشان نه. در عموم عقیده هست که کتاب هایی که واقعا دشوار فهم هستند آنها برای ما تاثیرات بیشتر میدهند نسبت به کتاب هایی که ساده هستند ساده فهم هستند و برای ما خواندن آنها آسان تر است. شما این را احساس کردید؟ البته استروسکی رو وقتی مطالعه کردم و داستایفسکی در آنجا بسیارتر با ضرب المثل و مقال ها بودند و درک کردن نویسنده دشوار بود ولی من آنها را درک کردم چون که من خود را به نقش اساسی وارد کردم و بعضی وقتی که کتاب رو مطالعه می‌نمایم خود را در نقش اساسی حس میکنم و بعضی وقت با آنها صحبت میکنم که چرا تو چنین کردی چرا تو چنین نکردی. سلامت باشید. ما سال گذشته با شما هم صحبت شده بودیم در دوره این برنامه و عموما صحبت دیگرگونه شکل گرفته بود. یعنی از اینجا برمیاد که واقعا خواندن کتاب انسان را دیگر میسازد، سخنرانی آن را دیگر میکند، شاید جهان بینیش را تغییر میدهد. به اندیشه شما کدام کتاب به مطالعه نموده شما بیشتر تغییرات وارد کرد در زندگی شما و شما جهانی دنیای تاثیرات دیگر را فراهم آورد؟ اثرهای گیت موپاسان من آنها را با ترجمه تاجیکی مطالعه کردم. اسیران خصوصا اسیران با من خیلی پسند آمد. این اثری وطن دوستانه است. قهرمان های اساسی این اثر بیرتینا می باشد. بیرتینا دختری وطن دوست بود و به فکر من قهرمانی اساسی این اثر خود بیرتینا است چون که کاری که او کرد حتی پسران نیز کرده نمیتوانند. او توانست دشمنان را به اسیری گیرد و محض چنین نام گرفته است اثری ما اسیران. آنها را اسیر گرفت در تهخانه و منتظری پدرش بود. وقتی که پدرش اومد پدرش را به شهر روان میکند. در آخر میگن که
қаҳрамонии Лавин буд, вале ман фикр мекунам, ки қаҳрамонии Бертина буд, чунки агар Бертина намебуд, онҳоро ба асирӣ намегирифт, ҷаноби Лавин низ наметавонист онҳоро ҷамъ оварад ва дар охир ҷаноби Лавин бо 200,000 нафаре ки тӯли чанд рӯз бо онҳо машқу тамрин мекард, омада душманонро ба асирӣ мегиранд. дар тӯли хондани ин асар шумо ақидаи худро баровардед, ки воқеан қаҳрамонии асосӣ аз ҷониби қаҳрамон духтари ин асар ба анҷом расонида буд ва чуноне ки мегӯянд, ҳар як хонандае ки асарҳоро мутолиа мекунад, аз ақидаронияш дигар мешавад ва аз ақидаи он нафаре ки ин асарро мутолиа кардааст фарқ мекунад. Яъне ҳар як инсон ақидаи худро доир ба асарҳои хондааш мебароварад ва ин ақида дигаргуна аст нисбат ба ақидаи дигарон, ва барои оне ки мо низ ақидаронии худро боз ҳам хубтар гардонем ва ҷаҳонбиниамонро васеъ, моро мебояд ҳарчи зиёдтар китоб мутолиа кунем. То барномаҳои оянда, китобхону китобдӯст бошед.